Abdullah Asghar, Sharif Zeeshan Haider Chacha Chuchu Memorial Football Tournament 2020 زیر سرپرستی FC Aliabad Football Club شروع شده. در سیمینه شاندار میچ گریڈ هزاره به مقابله گریڈ پلاتوریه بازی موشنه. د سلسله تورنمنت مهمان خصوصی از مو جناب کپتان سخاوت انٹرنیشنل استه. ما از مهمان خصوصی گزارش مونم که کھلاڑی آپی ٹیم متعارف شنه. بلا ضمیر برار دیگه، اینمی قس لیٹ شده که شروع موشه. و یعنی مهمان خصوصی کدی بازیگرای گریڈ هزاره یادگاری فوتو می‌گیره. و یعنی بازیگرای گریڈ باکریا یادگاری فوتو می‌گیره مهمان خصوصی. آن والا باکریا، گریڈ باکریا از بروری و گریڈ هزاره هم زینجی. دویمینه میچ آغاز شی موشه. پلیر مارادونا کرده یک میچ، مطلب شوق مونو. د یادبودی مارادونا که دیروز از دنیا رحلت کده، د یاد ازو چون گراونڈ فوتبال استه د منجی، از خاطر ازونا 1 منٹ خاموشی. محمد هادی برار، د ازی تورنمنت کل 32 ټیم بوده، دیگه یک شی کټ شده، 31 ټیم منده. ټاپ 32. شهید ذیشان حیدر فوتبال تورنمنت نام شی استه. دیگه 32 ټیم بوده، یک ټیم شی که استه امی گریٹ بکریه د اولنه راونڈ اینا بای برشتد، اینا اولنه میچ خو درو بازی منه. دیگه والله اوم کلو شده و کلو گفته چون والله امزی کم ریزه گیم که استه بسیار. خوب معلوم میشه که ټیم گریٹ بکریه ام خوب ټیم معلوم میشه، انڈرسٹینڈنگ دره مابین خو و کم ټیکنیکل بازی مونه که معلوم موشه مابین گراونڈ. بسیار خوب بال بر کدد پلیر گریٹ بکریه. او، خوب ټرای بود از طرف کپتن مرتضی. برو بخیر. او، اولنه گل از طرف گریٹ هزاره، کیپٹن مرتضی. یک گل برتری دره گریٹ هزاره. بسیار خطرناک بال بود، سر و پای. او، کیپٹن مرتضی، خوب چانس بود پیش شی که دویمنه گل ره موکد. بسیار بد هوایی زد کیپٹن مرتضی. خوب چانس بود پیش شی که دویمنه گل موکد. وعلیکم سلام. بسیار زبردست پاس. او، بال لمبا شد از پیش شی. او، خوب چانس بلده دیمنه گل، مگر خوب دیفند از طرف گریٹ بکریا. موسی رضا، امی ٹیم که سفید و نیلی وردی پوشیده گریٹ هزاره و دیگه‌ش که زرد و سبز کلر وردی پوشیده او گریٹ بکریا. فاول بال. خیلی خوب، علی رضا برار. واقعاً از خاطر ازی میرخور د بله مردم تمام چیزا رو بند کد. هرچند که گویگری شی قدر استه، مگر ایخ شد نیسته. علی حیدر برار، حیدر علی برار، 1-0 استه، یک گل برتری دره گریٹ هزاره. او. یک گل برتری دره گریٹ هزاره. بسیار بهترین پاس، زبردست پاس. او، بسیار خوب بال بود، مگر کپتن پای شی اگو رقم شد. خوب بال بر بوده. او. کارنر بال. او. شہید ذیشان حیدر چاہ 32 میموریل فٹبال ٹورنامنٹ 2020، زیر سرپرستی ینگ سیدآباد فٹبال کلب شروع شده. د امروزه دیمه شاندار میچ گرید هزاره به مقابله گرید باکریه شروع است. فاول، د گولکیپر ټچ شده. بازیگرای گرید باکریه. د ازی شاندار میچ مهمان خصوصی از مو کپتن سخاوت انٹرنیشنل استه. ما از طرف از خود خو و از طرف تورنمنٹ کمیٹی شکریه مهمان خصوصی ادا مونو که ذاتی مصروفیات خو وقت جور کده د ازی تورنمنٹ شرکت کده. منی ٹیم پاکستان بچای هزاره بازی مونه. از منی ازونا که استه کپتن رجب استه که منی ٹیم پاکستان استه بوده. حال خدا خبر دیگه، حال خو د ٹیم KRL بازی نه، مگر منی ٹیم پاکستان شاید بازی کنه. او، کپتن اول بور شد. خب، چمرستو پلیرا معلوم موشه، پلیر گرید بکریه. خوب ٹیم معلوم موشه، ینگ ٹیم، تمام نو بچه استه و خوب بازی مونه درو، بسیار بهترین بازی مونه. هرچند که د حسابی کپتن مرتضی، ای های های های، بسیار خوب بال بور کدد، مگر باز زد د پول. باید که می‌زد منی گل. واللہ جعفر خان، جو KRL میں کھیلتے ہیں وہ رجب انٹرنیشنل اور اس کے ساتھ علی آغا ہے۔ دونوں بہت ہی اچھے پلیئر ہیں جو کہ KRL کی طرف سے کھیلتے ہیں۔ علی حیدر برار، 1-0 استه، یک گل برتری دره گرید هزاره. و کدام گل نکده تا بالی؟ زنده باشی کپتن. او، غلام آزاد برار. بسیار خوب میچ، بسیار خوب میچ. شکریہ آپ کا سید عاشق حسین رضوی، مہربانی۔ ہاں واللہ، غلام آزاد برار، بالکل خوب چانس ملاو شده که منی ازو دیگه یک شی خوبصورت گل کده کپتن مرتضی و یک شی بالکل هوای زد، دویم نیش که سیم نیش د پول زده. دیگه بسیار برق خالی بور موشه به خدا کپتان مرتضی. اگر کدام هاف تایت اگر نباشه، دبل نتنه، گیر نمی‌تنه. مگر گریټ بکریا د حساب نام خو نه، مگر د حساب پلیرای خو بسیار خوب کمبینیشن داره، خوب بازی مونه پلیرای شی، چون همیشه اینا د پرکټیس استه و بازی شی معلوم موشه، خوب بازی مونه و زبردست میچه. چون د حساب سینیارټی ټیم گریټ هزاره سینیر ټیم و چمپین استه دیگه، چمپین آل هزاره مینایه و قد ازنا که اگر شمو بازی کنین دیگه کماله. زنده باشی، جور باشی غلام آزاد برار. او، خوب چانس بود باز پیش کپتان مرتضی که مابین گل مینداخت. او، بازم آفرین حاجی ره به خدا دمی قد ازی جوانا ایتر بازی نه، نه که حاجی خو شی بسیار سینیر از لحاظ عمر. حاجی عارف از زمانه از مو دیگه، مو خالص پای منده، اینا خو همی قسم بازی نه، خوب بازی نه. حسنین بیا دیگه، کپتان حسنین. ای وقت دلچسپ میچ جاری مابین گریټ هزاره و گریټ بکریا. یک گل برتری دره گریټ هزاره، هرچند که چانسز کلو ملاو شده مگر از او استفاده نتنسته، مگر یک گل لید دره و مسلسل اټیک کده ریه. واقعا آزاد برار باید که ټیم دیگه اور باشه، نه اور، اولی دیدک نه، چون میچ اوپن شی استه دیگه، باید که نه بقدر F16 تیار حالی باشه، خصوصا اگر سپورټ هم شونه اینا و یک گول، یک میشن داشته باشه د ذهن خو، انشاءالله بسیار پیش مره. بسیار خوب چانس پیش بکریا. او ای، عارف حسین برار، فی الحال 1-0، یک گل برتری دره گریټ هزاره. حسنین، کپتان حسنین، او هو هو هو. د پول میلگه، از پول برو موشه. بسیار خوب چانس دیگه هم بود بلده گریټ هزاره، مگر اور مابین جالی انداخت نتنست. یک بسیار دلچسپ میچ. سکور 1-0، یک گل برتری دره گریٹ هزاره. خوب میچ، زبردست میچ. او، او، عمران برار، صبا دیگه زبردست میچ استه. صبا هم دیگه ینگ خرتار و آزاد هزاره ټاون. بالکل، ټیم که پاسنگ کنه حتما چانسز بردو زیاد دره. نمبر شی AZB 357 است. امو ره بدر کن که یه بار بله کنه. عمران برار، ډرا کس بله. او کپټن. بله، نوربند ټی وی است، شمو توخ کن. دویم نه ما به زیاد برفته، دویم نه میچ اس کیه. البته ازی بعد تمام خوب میچ هم شه، یعنی تر شمو مینگرین که اینی میچ هم بسیار دلچسپ میچ است. هرچند که ټیم گریٹ هزاره خوبتر ټیم است. بسیار یک خوب چانس دیگه بود پیش کپټن مرتضی که فرست ټایم او را کم لیټ شد، لیکن دویم نه گل را مکد. او، شهید ذیشان حیدر ټاپ 32 میموریل فوتبال ټورنمنٹ 2020 زیر سرپرستی ینگ سیدآباد فوتبال کلب شروع شده. جور باشین عاشق برار. هرچند که مو کامنټری یاد نداره، مو کم شوخی نی قد مردم دیگه والله گرفت. جوس سنټر، سلمان جوس سنټر، هزاره کمیونټی هال، سر میدانی، جواد باربیکیو، نزد مسجد ولیعصر، علی محمد چاچا، خصوصی تعاون عبدالحسین، حاجی غفور، محمد یونس، سابقه گول کیپر، نیو هزاره گیم فوتبال کلب، پاک هزاره فوتبال کلب، هزاره اسٹار فوتبال کلب، PTI سید باقر آغا، فریش فروزن بیکری، ماسٹر بیکری، علمدار بیکری و اتحاد جوانان مومن آباد. او هو هو. د ازی دویم شاندار میچ که جاری است، گریٹ هزاره په مقابله گریٹ باکریه. گریٹ هزاره یک گل کده و کدام گل نکدن بازیگرای گریٹ باکریه. او! هر دو پلیرا مس کد بال را. مسلسل خطرناک اٹیک از طرف گریٹ هزاره، مگر مس شده رهیه. بسیار خوب چانس آمده که گل موکد. پیشنز لورالایی والا که استه ټیم شی بوده، این دفعه ټیم شی نیه. از سلام میشم برای بازیگرای گریٹ باکریا، 2000 پول انعام میده، بشرط که یک پلیر شی گل کنه. فاول باله. سردار مشنگ یک 2000 روپیه اعلان کده بلده پلیرای گریٹ بکریا، اگر اینا گل کنه، برابر کنه. وعلیکم السلام. او، او، خوب کراس بوده، خوب دیفند از طرف گولکیپر گریٹ هزاره. خوب چانس. ای، کیپټن حسنین، خوب چانس بود پیش تو که گل موکدی. کیپټن رحمانی، کیپټن گریٹ هزاره، کیپټن مرتضی. مسلسل اٹیک از طرف گریٹ هزاره، مگر امروز فنیشنگ معلوم نموشه از طرف گریٹ هزاره. والله ضمیر برار، دیگه کم منده، اولنه هاف کم منده، ختم شده. سردار مشنگ بله بازیگرای گریٹ باکریا 2000 روپیه اعلان کده، بشرط که اینا یک پلیر شی گل کنه. او، آفساید. کیپټن حسنین اول بور شد. اوه. بسیار خوب. شوټ. او او، خوب کوشش از طرف گریٹ بکریه، مگر سودمند ثابت نشد. او، خوب چانس جور کدد، مگر فینیش نتنست. بیدی کپتان امی ټیم شی بیدی، دریبلینگ نکنه، پس پشت ون ټچ بازی کنه، خطرناک موشه. بسیار خوب چانس. های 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 های، رحمانی، کپتان رحمانی بسیار خوب چانس ره میس کد. بسیار سلو. اگر امو ره تو موکدی شاید منی گل مورفت. او. چند پلیرای بکریه بسیار دریبلینگ مونه. اگر دریبلینگ نکنه، فرست ټایم ون ټچ، تو ټچ بازی کنه، بسیار خوب موشه. و قد ازی قطعی اولنه هاف ختم شد. بسیار دلچسپ میچ ای وقت جاری استه. یک گل برتری دره گریٹ هزاره و کدام گل نکده تبالی گریٹ بکریه. بسیار خوب بازی مونه، بسیار خوب بازی، بسیار خوب میچه. هرچند که قدر توقع نبود، لیکن زبردست بازی جاریه. تا دویمنه هاف مو د خدمت شمو حاضر موشی. تا وقت به امان خدا.